السلام علیکم میݙے پیارے دوستو، میں اڄ تہاکوں ایہو جئی داستان سݨیندا پیاں کہ اڄ تئیں تساں نہ سݨی ہوسو۔ شفاء اللہ روکڑی ایں دنیا توں وفات پا چکن۔ اللہ انہیں کوں جنت نصیب عطا فرماوے۔ ٻہوں نہایت ہی ٻہوں اچھے بندے ہن۔ ہک تاں او غریبیں نال ٻہوں زیادہ پیار کریندے ہن، غریبیں تے شفقت دا ہتھ رکھیندے ہن، تے او اپݨے بیٹے کوں آہدے ہن کہ غریبیں تے رحم کیتا ونڄے اور انہاں تے شفقت دا پتر ہتھ رکھیا کرو۔ اور پتر غریبیں نال ٻہوں زیادہ پیار کیتا کرو۔ تے شفاء اللہ روکڑی صاحب مرحوم جیڑھا نا اپݨے پیارے بیٹے ذیشان روکڑی نال ٻہوں زیادہ پیار کریندے ہن، اتنا پیار کریندے ہن، اتنا ٻہوں زیادہ پیار کریندے ہن۔ اڄ دی ویڈیو اچ میں تہاکوں ݙسیساں کہ شفاء اللہ روکڑی صاحب اپݨے پیارے بیٹے ذیشان روکڑی کوں ترے نصیحتاں ݙے تے ڳئے ہن۔ او آکھ تے ڳئے ہن تے غریبیں نال پیار کریسو، یتیمیں دا مال کائنا کھاسیں، تے پنج وقتی نماز پڑھسو۔ اے ترے چیزاں آکھ تے ڳئے ہن اپݨے بیٹے ذیشان روکڑی کوں۔ تے ذیشان روکڑی صاحب ٻہوں زیادہ غمگین ہے۔ او اپݨے پیو دے مرݨ دے غم وچ ٻہوں زیادہ پریشان ہن۔ آخر ول وی پیو پیو ہوندے، پیو پیو ہوندے۔ آخر جیندا پیو ٹر ونڄے، ہونکوں پتہ ہوندے۔ تے میݙے پیارے دوستو، پیو دا سایہ اٹھ ونڄݨ ٻہوں زیادہ تکلیف دہ ہوندے۔ انہاں نوں پچھو جنہیں پیو دنیا توں ٹر ڳن، تے انہاں نوں تساں پچھو، ذیشان روکڑی صاحب نوں پچھو کہ پیو دا سایہ کیا ہوندے، تے پیو دا سایہ کتنا عظیم سایہ ہے۔ اڳی تے میں تہاکوں ݙسیساں کہ ذیشان روکڑی چھوٹے جے ہن تے انہاں دے ابو ٻہوں انہیں کوں زیادہ پیار کریندے ہن، اتنا پیار کریندے ہن کہ ٻہوں زیادہ پیار کریندے ہن۔ انہیں دی ہر ہک ڳالھ منیندے ہن، انہیں دی ہک ڳالھ منیندے ہن۔ شفاء اللہ روکڑی صاحب جݙݨ او ٻہہ تے کھانا کھاندے ہن، اپݨے بیٹے کوں او نال ٻلہیندے ہن تے ٻہوں زیادہ پیار کریندے ہن۔ ٻہوں اتنا پیار کریندے ہن، ٻہوں زیادہ ہی پیار کریندے ہن۔ تے شفاء اللہ روکڑی صاحب جݙے وی ونڄن ہا، اپݨے پیارے بیٹے ذیشان روکڑی کوں نال ہی گھن ویندے ہن۔ اگر کہیں فنکشن تے ونڄن ہا تاں ذیشان روکڑی کوں نال گھن تے ویندے ہن۔ تے ٻہوں پیار ہا پیو پتریں دا۔ پیو پتر نہ ہن، ہک دوست ہن۔ ٻہوں پیار ہا انہیں دا، ٻہوں یاری ہئی۔ تے آخر اللہ دا سݙ آ ڳئے، انہیں کوں ونڄݨا پئے ڳئے۔ تے ذیشان روکڑی ٻہوں پریشان ہن، ٻہوں غم زدہ ہن۔ اللہ انہیں کوں توفیق ݙیوے، اللہ انہیں کوں توفیق ݙیوے، اپݨے پیو دا غم بھلاوݨ تے توفیق ݙیوے۔ میں دوستو تہاکوں پیغام ݙیوݨ چاہنداں، بندہ کوئی چیز کائنی، آخر ہک ݙینہہ مر ونڄݨے۔ موت وݙے وݙیاں کوں وی آ ویندی ہے، نبیوں کوں وی موت نہیں چھوڑیا۔ موت موت ہوندی ہے تے آخر مرݨا ضرور ہے۔ ایں دنیا تے چنڳے کم کر تے ونڄو کہ اللہ اور انہاں رسول تہاݙے تے راضی تھی پووے۔ او آخر اچ ذیشان روکڑی کلے دعا کرینوں کہ اللہ تعالیٰ اونکوں اپݨے پیو دے غم توں نجات عطا فرماوے، انہاں دا غم ختم تھی ونڄے تے شفاء اللہ روکڑی کوں اللہ سئیں جنت نصیب عطا فرماوے۔ اے میݙے مالک، انہیں صغیرہ کبیرہ گناہ بخش ݙے۔ اے میݙے مولا، انہیں صغیرہ کبیرہ گناہ بخش ݙے۔ اے مولا، انہیں کوں جنت الفردوس عطا فرما۔ اے میݙے مالک، اپݨے پیارے محمد صلی اللہ علیہ وسلم دا واسطہ ای، انہیں صغیرہ کبیرہ گناہ معاف عطا فرما ݙے۔ انہیں کوں جنت الفردوس عطا فرما، انہیں کوں جنت الفردوس عطا فرما۔ یا اللہ، انہیں کوں قبر دے عذاب توں بچا ݙے۔ یا اللہ، انہیں کوں قبر دے عذاب توں بچا ݙے۔ یا اللہ، شفاء اللہ روکڑی کوں یا اللہ جنت الفردوس عطا فرما۔ میݙے بھراؤ، اڳی تے اڳلی ویڈیو واسطے میں تہاکوں ݙسیساں کہ جنازے اچ کتنا بندے ہن تے اور قل خوانی اچ کتنا بندے ہن۔ اے میں تہاکوں اڳلی ویڈیو اچ ݙسیساں۔ اگر میݙی ویڈیو پسند آوے تاں میݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور شیئر کرو۔ میں تہاݙا محمد ریاض اڳلی ویڈیو گھن تے ولا حاضر تھیساں۔ اللہ حافظ، اللہ حافظ۔